تھی ڳئے؟ ڈاکو آ ڳئے سئیں، ڈاکو آ ڳئے، ڈاکو آ ڳئے۔ کیا مسئلہ، کیا مسئلہ ہے؟ باہر نکل۔ ہیں؟ کیا مسئلہ کیا ہے؟ کیا مسئلہ ہے؟ کیا مسئلہ ہے آپ کو؟ کیوں مجھے پکڑ رہے ہو؟ ہیں؟ کیوں مجھے پکڑ رہے ہو مجھے؟ ہیں؟ کیوں پکڑ رہے ہو؟ تیکوں ݙسینے آں، جُل۔ جُل اڄ۔ یار، میں کیوں پکڑی کھڑا؟ ہیں؟ میں کیوں پکڑی کھڑا؟ ہیں؟ ایکوں بھڄا، ایکوں دھکا ݙے۔ پکڑ لو یار۔ توں جُل، تیکوں ݙسینے آں۔ میں چھوڑ دو۔ ݙسینے آں۔ کدھر پکڑ دو یار؟ ہیں؟ توں خراج نہ ݙے پئی سردار صاحب۔ چلو، چلو، ہیوے کون یار، ہیوے کون؟ کون ہیوے تساں؟ جُل، ٹر جُل۔ یار، میں کیوں پکڑی ویندے وے؟ توں جُل چپ کر تے۔ توں میکوں ڄاݨدے کائنی میں کون ہاں؟ اساں صرف ہک چیز کوں ڄاݨدے ہیں، او ہے صرف پیسہ، پیسہ۔ جی ہاں، جی ہاں، پیسہ تاں میں ݙیوینا، ݙیوینا پیسہ، توں میکوں چھوڑو سہی ہک دفعہ۔ توں میکوں چھوڑو سہی ہک دفعہ۔ وݙا سردار ساکوں ذمہ واری ݙتی ہے، ٻہوں وݙی۔ وݙے سردار دی ایسی تیسی۔ چپ ہے، چپ کر جُل۔ ہیں؟ جُل توں۔ توں میکوں چھوڑ۔ سردار صاحب آکھیے کوں خراج نہ آوے پئی، ٹھیک ہے؟ یار، میکوں چھوڑ لو یار، چھوڑو میکوں یار، تماشا بݨائی کھڑے۔ توں ہیوے کون؟ تیکوں ݙسینے آں۔ اے سردار دا حکم ہے، نہ ݙیواں۔ میں تہاݙے سردار دی ایسی تیسی کر ݙیواں، میکوں ٹھیک ہے، چھوڑو سہی۔ او سردار کوں آوݨ ݙے، بس پچھ گھندے تیرے کولوں۔ توں آوݨ ݙے سردار کوں، ہیں؟ چپ کر تے کھڑا رہ۔ میری اکھ تے کھولو، اکھیں تے کھولو۔ او وݙا، توں وݙا ممی ڈیڈی وݙے بدمعاش بݨے کھڑے ہوئے ہیں۔ بدمعاش ہے، اوقات ڄاݨ سارے دی۔ توں چھوڑو جو، چھوڑو میکوں، ہیں؟ چھوڑو میکوں۔ چھوڑو۔ سردار آوݨ والا ہے، ہݨے آوݨ والا ہے۔ چلو، آوݨ سردار کوں میں ݙیہدا سردار۔ سردار صاحب، سردار صاحب، ساݙے بھتریجے کوں اغوا کر گھدے نے۔ کیا تھی پئے، کیا تھی پئے، کیاں توں شور مچائی کھڑا ہیں؟ پکڑی جو ڳئے، کوئی مسئلہ کائنی، چل ول اپݨا کم کر، چل۔ توں کیاں ایہو کیتی کھڑے، چل کم کر جلدی۔ ایویں گھٹی نے، تیکوں شرم نہیں آندی؟ چل اے ڈرائیور، چل، جُل ݙیکھوں کتھاں ہے۔ جُلو۔ جُلو۔ جُل، جُل، 4 مہینے تھی ڳئے، نہ آندا پیا، اڄ ہک ول ݙیکھداں، اڄ ول کیویں نہیں آندا اڄ گھر۔ ساکوں روائی کھڑا ہے۔ کتھاں ٹنگ آوے ایکوں؟ جی ہاں سردار جی، ٹنگ آئے ہیں ایکوں۔ چل کھولو ایندی پٹی۔ چاچا، توں میرے نال اے کر سڳدی زیادتی؟ اے میکوں اغوا کروائی کھڑی توں۔ توں ہیں کون چاچا؟ میرا دشمن ہے میرا توں۔ 4 مہینے تھی ڳئے، توں ساݙا فون نہیں وی چیندا پیا، توں اتنا بزنس مین بݨ ڳئیں۔ گھر والے نال پریشان ہن اُݙے۔ چل اے نہ کھولو رسا۔ چھوڑو میکوں، جلدی کرو، چھوڑو۔ بھلے توں بدمعاش بݨے ودے آوے۔ ساکوں سر۔ چاچا جی، توں میرے نال زیادتی کیتے بہت ساری۔ گھر گھن چلو۔ چلو، چل۔ چاچا جی، تساں میکوں سݙوا گھنو، تساں میکوں زیادتی کیتے میرے نال۔ ہیں؟ 4 مہینے تھی ڳئے، توں فون ہی نہیں وی چیندا، توں گھر والے پریشان ہن۔ میں بزنس مین جو ہاں۔ اس ویڈیو کا مقصد یہ ہے، جو لوگ کہتے ہیں میں مصروف تھا، بزنس مین ہوں، ان کو چاہیے اپنوں کو ٹائم دینا چاہیے، اپنے رشتہ داروں کو، غریب دوستوں کو اور سب کو۔